ওনারা কোরআনের সুন্দর করে পড়িও তজুদের দান তরতিলের সাথে যদি কোরআনের সুন্দর করে পড়ে দিলে তজুদের দান তরতিলের সাথে বেশা বেশি সওয়াব আছে যেনি কি হাদিস মাদা সেই عن عبد الله بن مسعود رضي الله عنه قال قال رسول صلى الله عليه وسلم من قرأ حرفا من كتاب الله فله حسنة والحسنة بعشر أمثالها لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف حضرت عبد الله بن مسعود رضي الله عنه رواية تاية هده رسول صلى الله عليه وسلم فرمائے دے زینی کی فریبو قرآن پاک تون أبو حرف هو حرف ده يبقى الله بيقول أكنكي أكنكي ماذا الله سبحانه وتعالى دشان صواب ديو رسول صلى الله عليه وسلم هده ألف لام ميم غونا أبو حرف نو بلك ألف أبو حرف لام أبو حرف ميم أبو حرف تينو حرف دولة تنان نكي ده هوان صواب هو تيريشان صواب الله سبحانه وتعالى لكي ديو আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আরবে গুণরে কোরআনের সুন্দর করে তৌহিদের দান তরতিলের সাথে পরিবলা করে তৌফিক আতা করুন।